ہاں، ونڄ۔ میں گھدی آواں۔ جا ٻچہ، توں وی جا۔ ٹھیک ہے۔ حق، حق ہے اللہ، حق۔ حق اللہ، حق۔ حق اللہ، حق۔ ٻچے۔ ہاں ٻچہ۔ جی سئیں۔ کیا پوزیشن ہے؟ سئیں، اچھی پوزیشن ہے۔ کوئی شکار ہے اڄ؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اڄ ٻہوں نامی گرامی ہستی آسی اپݨے کول لودھراں شہر دی۔ اچھا۔ انہاں دا ٻہوں وݙا کاروبار ہے سئیں۔ ٹھیک ہے۔ انہاں دا فریجاں اے سیاں دا کاروبار ہے۔ ٹھیک ہے۔ انہاں دا جیڑھا مین مسئلہ ہے نا، ہک رشتہ انہاں دا نہیں تھیندا پیا۔ جتھاں ویندے رشتہ کرݨ واسطے، اڳوں جو چمکا گریاں مائی آئے ٻیٹھے رناں، او انہاں دا کم پٹا۔ حق ہے اللہ۔ ٻچہ۔ جی سئیں۔ پہلے تاں اے ہے کہ بابا خود 7 سال خوار تھیندا رہ ڳئے۔ اچھا۔ بابے کوں کوئی ݙیندا نہ ہئی۔ اچھا، ایں کم وچ مشکل ہی آندی ہے؟ اے بڑا اوکھا کم ہے۔ اچھا، رشتے ہی میں نہیں تھیندے، وݙیرے سچ آہدن، ٹھیک آکھے۔ بابا بڑا ذلیل تھئے آپ دے رشتے واسطے۔ اچھا۔ بڑا اوکھا رشتہ تھئے بابے دا۔ تہاݙا رشتہ تھی ڳیا نا کھڑے؟ توں فکر نہ کر۔ اچھا۔ بابا انہاں دا کم کر ݙیسی۔ ٹھیک ہے سئیں، ٹھیک۔ بابا سب ٹھیک کر ݙیسی۔ ہے موٹی پارٹی، اڄ ٻکرے ݙو مرے، کیونکہ سیوݨ والی عید آندی پئی ہے۔ ٻکریاں توں یاد آیا، کل بابے دے مری چوں ݙو ایم این اے آندے پئن۔ اچھا۔ اڄ ول ٻکرا انہاں کنوں مریندے پئن۔ ٹھیک ہے۔ تے انہاں دی کل خاطر مدارت کریسوں۔ ٹھیک ہو ڳیا۔ صرف ٻکرا چلسی، کوئی ہار شار گھناں، پھلاں والے تے یا کوئی ٻئی ہار؟ او کر گھنسوں، ٹینشن نہ گھن۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ حق اللہ حق۔ ٻچہ۔ جی سئیں۔ اے کون ہے؟ سئیں، اڄ اے نواں مرید آیا ٻیٹھے اپݨے کول۔ اچھا۔ جی ہاں، اے ایندی وی شادی کرݨی ہے۔ او جیڑھے ٻہوں زمیندار ہن نا لودھراں والے، انہاں the time ذری بعد علاج وے، او کیڑھے ہݨ زمیندار ہن، جھٹ انہاں کوں ریسٹ کرݨا چاہیدا ہے۔ اڄ پیر صرف ایہو شادیاں والا معاملہ چلیسی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں، شادی والا۔ کوئی نہیں ٻچہ، خدمت کریندا ٻیٹھا توں اڄ، تیرا مسئلہ حل تھی ویسی۔ جی بابا، جی ہاں۔ پیر کوں ذری زور لا تے گھٹ۔ جتنی خدمت زیادہ کریسیں، اتنا جلدی شادی تھیسی۔ ہا ٻچہ۔ حق ہے۔ حق اللہ۔ ٻچہ، ہتھ ݙکھا۔ ٻچہ، تیرا کم نیڑے، بابے دی خدمت زور دی کر۔ جی ہاں سئیں، جی ہاں۔ بابا دعا کریسی، تیرا کم جلدی تھی ویسی۔ مہربانی سئیں، مہربانی۔ تیرا صرف خدمت وچ کم تھیندا پئے، لوکاں کنوں اساں 25، 25 ہزار فیس گھنے ہیں۔ سئیں مہربانی، سئیں مہربانی۔ بابا خوش ہے ٻچہ۔ حق اللہ حق۔ چوکھی دیر تک آسن؟ سئیں، او تہاکوں پتہ زمیندار ہن، آکڑے آئے بندے ہوسن۔ بس، میرے کوں لڳدا ایویں آئے کھڑے ہوسن ٻاہروں سئیں، ٹائم تھی ڳیا انہاں دا آوݨ دا۔ سݙ، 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 بابے کوں بکھ لڳی ہے، بابے روٹی کھاوݨ ونڄݨے ہوٹل دے اڄ۔ میں آرڈر کر ݙینا سئیں، ککڑ کھاسو، کیا کھاسو؟ ٻکرا، ٻکرا کھاسی بابا اڄ۔ مٹن کھاسی 1 کلو۔ میں سݙوینا سئیں، کر ݙینا۔ حق اللہ حق، اوکا گریوی صحیح رکھیسی۔ کتھاں ہے سئیں؟ حق اللہ حق۔ آؤ سئیں، پیر سئیں کوں تھوڑا جگا رہے ہو، سمݨا ہے انہاں۔ آؤ جلدی آؤ، اندر آؤ پئے، آستانیاں تے آؤ پئے۔ حق اللہ حق۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حق ہے اللہ حق۔ السلام علیکم مرشد۔ وعلیکم السلام ٻچہ، وعلیکم السلام، حیاتی ہووی ٻچہ۔ مرشد، اے اپݨا چھوٹا بھرا ہے۔ وعلیکم السلام ٻچہ، حیاتی ہووی۔ ٻیا طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ حق۔ گزارے ریڑھدے پئن؟ شکر ہے اللہ پاک دا۔ حق ہے اللہ حق۔ مرشد، ہیندا ہتھ ݙیکھو۔ بس۔ بابے کوں سب پتہ ہے۔ بابا سب ڄاݨدے۔ ٻچے دا رشتہ نہیں تھیندا۔ جی ہاں، جی ہاں۔ جتھاں کوئی ڳالھ بݨݨ آندی ہے، ڳالھ ڳل ویندی ہے۔ جی ہاں۔ رشتہ بھڄ ویندے، ترٹ ویندے۔ ایویں ڳالھ ہے سئیں۔ شریک بھڑے کھڑے ہن۔ ٻچہ، ہک رن بھڑی کھڑی ہے۔ اللہ۔ او آہدی ہے، کھاندا پیندا گھر ہے۔ جی ہاں۔ اتھاں میں شادی کراں۔ اچھا۔ میݙا کنٹرول ہووے۔ صحیح۔ ساری دولت تے میݙا قبضہ ہووے۔ میں آکھے چھوہر 8، 8 ݙیہاڑے گھر نہیں ولدا۔ تے اے یکا دکان تے، میں جیڑھے پاسے جو رشتے تے وینا، پہلے ہاں تھی تے ول پچھے۔ بابا، عورت شاطر ہے۔ ہاں۔ بنگالی بابے کنوں کالا جادو کرائی کھڑی ہے تہاݙے اتے۔ پورا لکھ روپیہ لئی کھڑی ہے۔ او چاہندی ہے، ایں گھر وچ میری شادی تھیوے تے میرا سارا کنٹرول ہووے۔ تہاݙی دولت اتے نظر ہے اوندی۔ حق ہے اللہ حق۔ اساں سئیں بڑی امید گھن تے آئے مرشد۔ اچھا۔ ہاں، ایں نکے دا کم کرو چا ہکو واری۔ بس۔ اساں تہاکوں راضی کریسوں، تساں ساکوں کرو چا۔ بابا سب ٹھیک کر ݙیسی۔ انشاءاللہ۔ ٻچہ پریشان نہیں تھیوݨا۔ بس پریشان تاں کائنی سے، اڳے ہک دفعہ ہے، الحمدللہ ٹھیک ہے۔ کم ٻہوں اوکھا ہے۔ جا۔ بنگالی بابا۔ تہاݙے کول اتے کجھ ہے؟ کالا جادو کیتی کھڑے، کالا جادو۔ تھوڑی محنت کرائے چا۔ ٻچہ، آ ڳئے وے، بابا سب ٹھیک کر ݙیسی۔ جا۔ شرط ہے کہ کم تہاݙا ٻہوں اوکھا ہے۔ جا۔ بابا ݙو کالے ٻکرے گھنسی۔ حق ہے۔ جی ہاں، ݙیسوں۔ ترائے ݙیسوں، ترائے۔ کوئی مسئلہ نہیں۔ بابا خوش ہے؟ ہاں۔ بابا رات محنت کریسی، چلہ کٹیسی۔ ٹھیک ہے۔ تہاݙا کم تھی ویسی۔ بابا دم کریسی، ٻال دی گردش ختم تھی ویسی۔ ٹھیک۔ حق اللہ حق، بوتل ݙے حق، حق ہے اللہ حق۔ اکڑ بکڑ بمبے بو، ٻچے دا مسئلہ حل کرو۔ اکڑ بکڑ بمبے بو، ٻچے دا مسئلہ حل کرو۔ اللہ حق، اللہ حق۔ ٻچہ، اے پاݨی ترے ٹائم پیوݨے۔ ٹھیک ہے۔ سویرے جیں ٹائم دھاوݨے، چار قطرے ٹاپے سٹ ݙے، ٻچہ اوندے نال دھاں گھنسی۔ ایسے مرشد، پاݨی دا چلو جی بسم اللہ، پر کوئی تھوڑا بہت ایویں ہک تعویذ ݙیوو چا نا ٻال کوں، ول نہ کنجا بس، قابو کر گھنے۔ بابا لکھ ݙیندے تعویذ۔ اے ہے تعویذ۔ جی ہاں۔ 5 مݨ دے وزنی پتھر تلے رکھݨا ہے ایکوں۔ اچھا۔ ٹھیک ہے؟ سب ٹھیک تھی ویسی۔ بابا سب ٹھیک کر ݙیسی۔ بابے کوں سلام کر، ڄلوں، بس۔ جا ٻچہ جا، توں کامیاب ہیں، تیریاں ݙو ݙو شادیاں تھیسن۔ ٹھیک ہے جی۔ ہاں۔ بابے کول آ ڳئے، تیریاں ݙو تھیسن۔ حق اللہ حق۔ ٹھیک ہے مرشد۔ رکو، رکو ٻچہ، رکو۔ جی۔ بابے دے ٻکرے۔ ٹھیک ہے، ول سویرے کھوتر ریڑھی بھیج ݙیوائے۔ عید کوں بھیج ݙیوائے۔ خلیفہ آویسی بابا، آویسی خلیفہ۔ بس، خلیفے کوں بھیج ݙیوائے، انشاءاللہ سویرے تہاݙا کم ٹھیک ہے۔ سئیاں ول میں کھوتر ریڑھی۔ کہیں کنوں منگ گھنے یار، منگ گھنے۔ یا ول اتھوں دا گرو ٹھیکہ تھا۔ کھوتر ریڑھی۔ حق اللہ حق۔ جا ٻچہ جا۔ جا ٻچہ جا۔ اللہ پاک تیرا سفر آسان کرے۔ جا ٻچہ جا۔ جا توں کامیاب۔ حق اللہ حق۔ حق اللہ حق۔ حق اللہ حق۔ حق اللہ حق۔ ہاں ٻچہ ڳئے۔ ڳئے سئیں۔ انہاں دا کم بݨے نہ بݨے۔ ٹھیک ہے۔ آپاں کوں ݙو ٻکرے سویرے ملݨے چاہیدے ہن۔ چاساں سئیں، ݙتو دی کھوتی ریڑھی کیتی ویساں، چاساں۔ چھک ونڄے ٹائم۔ موٹے موٹے چیزاں کوں ہتھ مارو، کیونکہ پیمنٹ کوں چھوڑو، اوہ چیزاں پلا تے نا ول ویچیسوں آپاں پال تے۔ ٻچہ۔ جی سئیں۔ تکڑے ٻکریاں کوں ہتھ مارے۔ اوکے کرو سئیں۔ حق اللہ حق۔